خدا وندا به حق و یا سینا مناجات کنم اندر جبینا بس دوستی ہمار روح العالمین کہ مدام پیغام یارتن سرزمین با محمد مصطفیٰ تاج نگینا تمام مرسلان سرورینا سلامت کن رب منی ایمان دینا بکن فضل و کرم روی زمین منا ارض گناہ رب رحیمہ فنا خواہم مدام نار جہیمہ عذابانی خیال ترس بیمہ گناہ کر بیتگم سے رسوا قدیمہ توے خالق منم تی بندے خاک توے قادر منا مقدور بیواک خطا کار گناہ کار ضعیف بیواک گذشتہ عمر ما بجیڑو جا گئی شادن گہی رنجور غمناک گئی خرم گہی چندن خطرناک امیدوارم بسی الشاہ لولاک تمام جرم و گناہ مارا کل پاک مچار میں بدین ماکر چالان فساد فتنہ و جنگ و جدالان بکن رحم پر وتی سادار مالان زمین درج کر نوک رود نہالان مدے صوب و سمر روباہ ڈالان گراگ تولاگ شیر و شگالان بدبختی خود ماز اور تقصیر جوانیہ بگردان بیتگیں پیر بدیں اعمال و ظلمان بیتگیں گیر خدا وندہ توے گموار و گمزیر بکن رحم و کرم بر حکم تقدیر وبال و قحط و سختیان بکن دیر بدے سربات حکم و جنبرا شور کریم بد دوستی تفلان بدے ہور دگار پربند جبل ہار کنند کور ببند آباد تمام ملکان بگو بیٹ زمیندار و غریب ہر کس بی سیٹ ضعیف لاگرن سادارن وچیٹ منا ارضن مدام حی توہا بچار تو بوتی سی جز کراما بچار بتوتی سی جز کلاما بسی ونتگان آیت بمانا بسی کاری تو وشوانی زبانا بگوارن رحمتاں کلیں جہانا دکان آسان خدا یا کاہ دانا مگدی ہج کسی کہتے نشانا خدای جانبا اس کا جواب چوش منی بندہ گناہ کار کن تو دلگوش من ترا داتا تمیز دانش و ہوش عجیب رزق روزی قیمتی پوش بحیات زندگی مال حلال روش مکان ظلمہ ستم حکار پل پوش مور مال حرام مفتحن چوش مدر زد و حسد چو پوڈرا جوش نماز و روچک و ذکر نند خاموش لباس مومنہ اندر بدن پروش چرہ آکام من کردے پراموش چو گنوکم بیتگے مجنون مدہوش بہاک کزانگا کرنم تی گوش تو غلام بندے پرچی کنے چوش برو شرک کلات و جنڈیاں پروش قرآن آمد برائے حق باطل بکن توبہ بیا ایمان کامل مویگم باطل امراہ شامل قدیمی رسم راہ بدتان بل تو نئے مجنون ہوتا پرچی کو تکسل بدن رسم و رواجن زہر قاتل نفہمت و ندانت مرد جاہل نفع نقصان کو ربن تو مرد بزدل اگر شاہی بیوی یا کے گدائی ادونی دشمنی یا جان فدائی نداری اللہ و غیر من دیگر خدائی قرآن شریعت راہ مبے چوٹ مراد و حاجتاں ہر وقت زمن لوٹ مبے و مقبرہ محتاج باہوٹ مدام ترک دے گناہ گندگیہ مطابن گردنا خدای بندگیہ مبے مغلوب دروچ زندگیہ مرو قبر تہا شرمندگیہ تو مخلوقنو خالق منا یک منو حاجت روح معبود برحق منا آقایون دانا ہچ میں ارشک من کو تک پیدا نبی مرشد و پیر من کسی دستا اسے نذات امر تقدیر منا مولا تی گموار گمزیر بجز من ہچ کسی دردانہ کندیر منا دانا و بینا عالم الغیب منا قادر و قدرت پاک بھی عیب چرا بیشان منا بندہ کن اللیب بسی زانو کنی مولا ان کو تکست ددے ماشن کش چیلین زبردست بخبر رہا میں جاہل مست گوشن پیغمبران علم غیب است اگر نزد شما ہنچین ثبوت است یارت پیش کنے جملے پر یک دست دلیل آرگا بنت عاجز و پست قرآن وانگائی راہ کنن رد ہزاران واقعہ گوستا شین صد اگر غیب دانا زانو کد محمد چرا بیوی مفت انزام بدن زد پریشان حال و حیران بیتا بیحد بزانتی خود نبی تگوڑ راز سرپد 40 روز بعد ندا از رب آمد حبیب من مبر رنجور و غمزد مبارک پاک ساپت بی بی حضرت ادوین دشمنان دروگ بستر تحمد اما پاک دامن و پاک سلامت نبی یگفت رب شکر منت
تمام شادان شدن اصحاب امت منافق بیتگان رسوا شهرت شما نوانتا یوسف صورت بمانا بیا چی لکتا پاک قرآن اگر یاکو بیتن گئے بدانا چرا رب تکڑا وتی ہو شوینانا جوانی یوسف مچائے کہانا نبی بادشاہ کو لا مکانا ندانتی نیت شک و گمانا دان 40 سال حال نداتا مہربانا نیت معلومی راز امتحانا گمان پیر بھی تکور بھی تان زبانا مایرات منگلا شک و گمانا یہ بیان کل ثابتاں اندر قرآن نیا دروگ از منی سلن زبانا قرآن موجود ہستے مہربانا شفروت وانگا انگد ندانا مثال قرآن ای راہ سربزانا کنن دعویٰ پا دین محمدیہ ملنگ زائد ملا میہ نماز روچگ و نیکن حیہ شفروت کوششاں سونی و شیعہ نفاما انگتا ہم امر نیہ نبا صحبر راہ متکیہ نپو نقصان مختار نیستن کسیہ بجد فرمان رب نظر نیازن مدام نفس مرادن ساز بازن بظاہر گندگا سکسر پرازن بتوحید خلاف گپ وازن بدن رسم رواجن دول چاپن نبی سنت رہا خلافن ندانا ہچ براہ دروگ شاپن نترسن خالق ازانا ایماپن غریب شہ کسی نیز ظلم کرتی مرو قانون تیارا مرچ لٹی دم مدید زار کسی کیسے نہ کرتی دم ابتہج کسی تاکی نہ پڑتی نیس راستیں بیکارن دروگ سٹی دزر ریاستیں نکل پوچھتا نہ ہٹی خدای حاکم شریعتن زیر خدای حاکم شریعت با اپیلین چلی کس مدت دراز طویلین بدے رشوت عدالت خود کفیلین دو دیما مدہیان کش چیلین خدای پاک قرآن زیر پائیں بدل ذکر زبان ہنی زائیں شراب 400 ہیروین وصل نائیں گواہ و شاہدی ہم پزار بہائیں بیاج ست رشت نہ چاہیں عدالتاں و دروگ پشت پناہیں کسی یعنی دروگ نزاں وار تواہیں غریب من دفتراں و سک بد نگاہیں وکیل قانون دا مردی بلاہیں ددے مزار لوٹیں و سلاہیں کسی حاشائے بھی دفتری گواہیں تو ہم ملک و ولایت نشور ڈائیں حکومت ریت نہ حسلائیں ہزار عزوتی حاک جلائیں یہ تو ہم ناراضی رب رضائیں میں بدی اعمال ظلمانی سزائیں خدا وندہ بکن بحال مار رحم بدے عقل تمیز دانش و پہم بظاہر باطنہ خالان توے سی گناہ کار قطع کار بندہ ہم تی بغیر توبریں باہوٹ میں کئی بے حق و نیک و پاک و بے گناہان سکی و متقی و نیک و کوہان بے وقت مارا بدوستی ہماہان بکن عادل میں ملک بادشاہان قضائے قاضی کل سربراہان قلم کوتا کن گپا مختصر کن حبا بگر تو وسی خوف و خطر کن مطور چہج کس حق کی حبر کن خدای اتقین تقدیرہ سفر کن اللہ باہوٹ